अस्सलाम वालेकुम रहमतुल्लाहि व बरकातहू। नाज़रीन किराम, आज हमारा 10वां क्लास इस सिलसिले में उर्दू अरबों के लिए। आज हम फ़ातिमा जनाह पार्क में है। फ़ातिमा जनाह पार्क इस्लामाबाद में, ये बहुत बड़ा पार्क है, 4 किलोमीटर मुरब्बा है। शुरू करने से पहले हम कुछ नए अल्फाज सीखने पड़ेंगे। अस्सलाम वालेकुम रहमतुल्लाहि व बरकातहू। सय्यदाती सादती, هذا هو درسنا العاشر في سلسلة الأردو للعرب. اليوم نحن في حديقة فاطمة جناح بارك، في هذا اليوم الكانوني من أواخر كانون. ما زالت الأرض جافة والأشجار يابسة، لم ترجع لها الخضرة بعد. فاطمة جناح بارك هي من أكبر الحدائق في آسيا، بحجم 4 كيلومتر مربع تقريبا، مفتوحة للزوار مجانا، وهي في قلب العاصمة إسلام آباد، في قلب العاصمة، في وسط العاصمة، بطول 2 كيلومتر وعرض 2 كيلومتر. درسنا اليوم عن الجملة المنفية. الجملة المنفية في اللغة الأردية. الجملة المنفية في اللغة الأردية، أسلوب النفي في اللغة الأردية أسلوب سهل جدا. هو تقريبا ليس له صيغ كثيرة، له صيغة أو صيغتان، وسنشرحها في هذه الحلقة. لكن قبل أن نبدأ لابد لنا أن نتعرف على كلمات جديدة نطبق عليها أسلوب النفي. صراحة أنا لست من الذين يؤمنون بتعليم اللغة عبر أبواب المعجم، يعني كأنك كأن تأخذ أبواب المعجم، الملابس، وتعددها العائلة، وتعدد أفراد العائلة، أيام الأسبوع، وتعدد أيام الأسبوع، الألوان، وتعدد الألوان. هذا الأسلوب لا أعتبره أسلوبا ناجحا. لا أدري، ربما هو معي على الأقل أثبت فشله. أحب تعلم اللغة عن طريق صياغة الجمل المختلفة، لكن في بعض الأحيان لا بد للإنسان أن يتعلم بهذا الأسلوب إذا كانت الكلمات محدودة أو معدودة، مثل ما سنتعلمه اليوم، وهي أيام الأسبوع. أيام الأسبوع هي 7. قبل أن نتعلم أيام الأسبوع لا بد لنا أن نطلع قليلا على أقسام اليوم. اليوم في اللغة اليوم ينقسم إلى عدة أقسام، طبعا إلى عدة أوقات. فلو بدأنا منذ الصباح في اللغة الأردية هو صبح، نفسها في العربية صبح. والمساء في اللغة الأردية هو شام. لها لغتان في اللغة الأردية، هي المساء وهو شام، بلاد الشام. اسم سوريا يقولون شام، لا يقولون سوريا. فالصباح صبح، والمساء شام. وكلمة شام أعتقد تستخدم في لغات أخرى مثل اللغة التركية واللغة الفارسية، الصبح والشام. أما إذا قسمنا اليوم بناء على أوقات الصلاة فإنه يقسم هكذا: صبح، دوبر أي الظهر، دوبهر، عصر، مغرب أو عشاء. الليل في اللغة الأردية هو رات، أو يمكن نستخدم الكلمة الفارسية شب. هذه كلمة شب تستخدم عادة في الأردية مع أسماء الليالي المخصوصة، مثل ليلة القدر يقولون شب القدر، ليلة نصف من شعبان يقولون شب برات، ويعني هكذا. أما بشكل عام يقولون رات. إسرات ما في هذه الليلة، هذه الليلة إسرات. آجرات. اليوم في اللغة الأردية، اليوم الذي هو يوم السبت، آج، يقولون آج، ألف وجيم، آج، اليوم. أما يوم بالمطلق، أي يوم، يقولون دين. ويقولون أيضا الكلمة الفارسية روز، يقولون في الأردن روز، تخفيف بالواو ليست ثقيلة، روز. يقولون دين ويقولون روز. فاليوم في اللغة الأردية هو دين وروز. أما اليوم الذي هو today، يعني في الإنجليزية today، هو آج. وغدا هناك ضعف في اللغة الأردية من ناحية، بصراحة هو يعني لا أدري هو قصور أم ماذا. يقولون عن غدا والبارحة نفس الكلمة، يقولون كل تعني غدا وتعني البارحة، وأيضا بعد الغد وقبل البارحة هي نفس الكلمة، يقولون برسو. النون الأخيرة لا تلفظ كما نلاحظ، برسو.
اليوم وغدا هو كل. البارحة وغدا هو كل. قبل البارحة وبعد الغد هو برسو. واليوم هو آج. هذا بالنسبة لأقسام اليوم والغد. بعد الغد يقولون ترسو. هذه تفصيلات كثيرة. الآن لنبدأ بأيام الأسبوع. الأسبوع في اللغة العربية يقال له جمعة. نحن نستخدم اسم الجمعة، نطلقه على كل الأسبوع. نقول جمعة. الجمعة تعني الأسبوع كله أحيانا، وتعني يوم الجمعة. هنا يطلقون على الأسبوع اسم يوم السبت. يوم السبت في اللغة الأردية هو هفتة. هو نفس الكلمة تستخدم في الفارسية، نفسها في التركية. هفتة. والأسبوع كله هفتة. والأسابيع هفتة. إذن هفتة هو يوم السبت. يوم الأحد إتوار. يوم الأحد هو إتوار. يوم الاثنين له اسمان. الاسم الأكثر انتشارا هو يوم بير هو يوم الاثنين. ويقولون أيضا سوموار هو يوم الاثنين أو بير. يوم الثلاثاء هو منقل هو يوم الثلاثاء. بير يوم الاثنين، ومنقل يوم الثلاثاء. يوم الأربعاء هو بود. يعني الهاء الأخيرة لا تلفظ، وإنما يقولون بود هكذا. الدال مثلها تعطيها همس خفيف، بود. ويوم الخميس هو قلنا رات أنها هي ليلة، وإذا قلنا جمعة رات فتعني ليلة الجمعة، لكن هي تعني يوم الخميس. فيوم الخميس هو جمعرات، ويوم الجمعة هو جمعة. وكل الأسبوع يقال له هفتة باعتبار يوم السبت. أيام الأسبوع السبعة هي هفتة، إتوار، سوموار أو بير، منقل، بود، جمعرات وجمعة. هذه هي أيام الأسبوع السبعة. الصباح هو الصبح، المساء هو شام، الليل هو رات. أبي شام की वक्त है। मगरिब अज़ान के लिए 10 मिनट रहेगा। بقي حوالي 10 دقائق لأذان المغرب. رات المساء، صبح الصباح. كل غدا والبارحة. برسو هو بعد الغد وقبل البارحة. برسو. الآن ننتقل إلى أسلوب النفي في اللغة الأردية. كيف ننفي كل الجمل التي أخذناها في السابق؟ تقريبا بنسبة 99% من الجمل كانت جمل مثبتة. لما نتطرق لأسلوب النفي في اللغة الأردية. النفي في اللغة الأردية هو سهل جدا، يتم بإضافة كلمة نهي قبل الخبر. بكلمة نهي قبل كلمة الخبر أو كلمة الجواب نقول نهي، بس كلمة نهي نون هاء ياء ونون أخيرة غير ملفوظة. نهي وتلفظ نهي هكذا بسهولة. يقولون نهي أو يقولون نهي. وهناك أداتان للجواب في اللغة الأردية. إما أن تقول جيها. العبارة الكاملة لأداة الإثبات في اللغة الأردية هي إما أنها جيها وتعني نعم ويقولون اختصارا ها، أو نهي وتعني لا ويقولون اختصارا نهي. فكلمة نهي تعني لا، وتعني أيضا ليس للنفي. मैं हुसैन हूँ, أنا حسين. मैं शायर नहीं, أنا لست شاعرا. मैं एक शायर नहीं हूँ.
أنا لست شاعرا، मैं एक शायर नहीं हूँ, أنا لست شاعرا. كما نلاحظ هذه زهرة المانوليا، زهرة المانوليا هذه طبعا زهرة لا تنجح كثيرا في بلادنا، ولكن هنا في باكستان تزرع على قوارع الطرقات. وأذكر أننا كنا نتعب في تربيتها كثيرا وتباع بأسعار خيالية، ولكن هنا مزروعة ما شاء الله على قارعة الطريق في كل مكان. جملة اعتراضية: إذا أردت أن تسأل هل اليوم هو الأربعاء، क्या आज बुध का दिन है, हल اليوم هو الأربعاء, क्या आज बुध का दिन है, बुध का दिन है, नहीं, आज बुध का दिन नहीं है. اليوم هو ليس يوم الأربعاء. كلمة नहीं ندرجها دائما قبل فعل الكون، كلمة नहीं ندرجها قبل فعل الكون في نهاية الجملة، أو نقولها منفصلة في بداية الجملة. إما أن تقول नहीं आज हफ्ता का दिन है, اليوم هو يوم السبت, नहीं आज हफ्ता का दिन है, और أو या नहीं आज बुध का दिन नहीं है. नहीं الأولى تعني لا, ونهي الثانية تعني ليس. لا, اليوم ليس يوم الأربعاء. नहीं आज बुध का दिन नहीं है, आज हफ्ता का दिन है, اليوم هو يوم السبت. क्या अभी सुबह है, सुबह के टाइम है, अभी सुबह की वक्त है. يمكن أن نقول وقت الكلمة العربية، ويمكن أن يقول تايم الكلمة الإنجليزية، وأعتقد أن الكلمة المستخدمة بالأردية هي وقت، ويستخدمون كلمة تايم بحكم التأثر بالثقافة الإنجليزية. नहीं अभी सुबह के वक्त नहीं है, अभी शाम है, अभी शाम है, الآن هو المساء. هذه بالنسبة للجمل الاسمية. क्या तुम कैमरामैन हो, क्या तुम कैमरामैन हो, هل أنت مصور. नहीं मैं अदाकार हूँ, मैं अदाकार, أنا ممثل, أنا ممثل. क्या कल तसअलहु, क्या कल सोमवार है, هل غدا هو الاثنين. क्या कल सोमवार है, يعني أنت تعرف أن هنا يعني कल معنى غدا. إذا ربما يقول آने वाला कल, آने वाला कल يعني غدا القادم, تعني أنه غدا. إذا قال कल آने वाला القادم، أو إذا قال कल يعني البارحة، من إشارة يده من أسلوب كلامه يمكنك أن تفهم هل هو يعني البارحة أو الغد. فإذا قال لك क्या कल सोमवार है, هل غدا هو الاثنين. क्या कल पीर है, नहीं कल पीर नहीं है, कल इतवार है, इतवार है, कल बाजार खुला होगा, غدا سيكون السوق مفتوحا, क्योंकि बाजार सिर्फ इतवार के दिन खुला होता है. لأن السوق يفتح يوم الأحد فقط. كيو نحن عندما تحدثنا عن أدوات الجواب لم نتحدث عن كلمة جواب كيو تعني لماذا، جوابها لأن كيونكي لأنها لا يتم فيها تغيير، فقط يضيفون كي بمعنى أن. كيونكي لأن جواب كيونكي بازار صرف السوق فقط إتوار كدين كله होता है, فقط يفتح يوم الأحد. إتوار छुट्टी कब होती है, متى تكون العطلة. छुट्टी कब होती है, छुट्टी 2 दिन, हर हफ्ता 2 दिन, हर معنى كل हर हफ्ता, كل أسبوع हर हफ्ता 2 दिन छुट्टी होता है, 2 दिन छुट्टी होता है. يكون هناك يومين للعطلة وهفتة كدين إتوار كدين. يوم السبت ويوم الأحد. طبعا في باكستان وفي الهند العطلة هي يوم السبت والأحد حسب العطل الغربية. يحبك يوم عيدهم النصارى ويوم السبت شيعتك اليهود. هفتة كدين और इतवार का दिन, हफ्ता का दिन और इतवार का दिन.
فصار عندنا مراجعة سريعة: صبح شام، صبح दोपहर असर मगरिब और इशा, सुबह शाम रात, और हफ्ता इतवार सोमवार मंगल बुध जुमरात और जुमा। आज اليوم आज, कल कल, आने वाला कल या कल, परसों परसों तरसों। وبهذا سيداتي سادتي نكون قد أنهينا حلقتنا لهذا اليوم، عسى أن تكون قد نالت إعجابكم، وإلى أن نلتقي في حلقة أخرى. هذا براء هلال يحييكم من حديقة فاطمة جناح بارك في إسلام آباد، والسلام عليكم ورحمة الله وبركاته.